ہک دوست ہئی، پریشان تھیا پیا ہئی، گھر لکیا پیا ہئی، قرضیاں کولوں پریشان ہئی۔ اونکوں ٻیا ہک اوندا سڄݨ ہئی، اوندا پتہ کیتونے بھئی او کتھاں ہے، او گھر ہے۔ انہیں آکھیا تے قرضے دی وجہ کولوں لکیا پیا ہے تے ٻاہروں کتھائیں ڳیا نہیں ویندا۔ تے ٻئے دوست کوں ہک، یعنی کہ ہک کہاݨی سݨائی ہے بہترین طریقے نال، بھئی تیکوں میں ہک ڳالھ کریناں، توں میری کہاݨی سݨ اور توں ابتدا کر اپݨی زندگی دی۔ تے اللہ خیر کریسی، کوئی تیرے مسائل حل تھی ویسن، تیرے سارے مسئلے حل تھی ویسن ان شاء اللہ تعالیٰ۔ انہیں ہک سݨوایا، انہیں آکھیا ݙو ڄٹ ہن آپس دے دوست۔ تے ہک ڄٹ پھٹرا ہئی، او یعنی کہ کریندا کھٹیندا ہئی، اوندے ݙو ݙاند ہن۔ او ہک ݙاند ویچ کے نا ولا اوندا یعنی کہ 100 روپیہ اتھوں کوں بچدا ہئی۔ او ول فصل رہا کے نا، کاشتکاری کر کے ہل وہا کے اوکوں ویچ چھوڑیندا ہئی، ولا اوندا 100 روپیہ رکھ گھندا ہئی۔ ولا او جیڑھے فصل the time آندا ہئی راہوݨ دا، ولا او ݙاند گھن کے اپݨی فصل جتیندا ہئی، رہیندا ہئی۔ تے اوندا ݙوجھا دوست پریشان تھیا، اوندے مسائل ہن، غریب تھی ڳیا، جو وی ہئی اوندا مسئلہ۔ اوں دوست کوں ݙسایا بھئی یار میݙا ایویں حال ہے تے میݙے قرضے ہن، تے توں میکوں 100 روپیہ ݙے یار، تے 100 روپیہ ݙے، میݙے کم آندے، میں کھاوݨا پیوݨا وی ہے تے گھر دے نظام چلاوݨے ہن۔ اوں آکھیا توں میکوں کتھوں ݙیسیں تے ول ݙیسیں؟ اوں آکھیا یار اے توں میکوں ݙے، میں کماساں، کوشش کرساں تیݙے پیسے جلدی لوٹا ݙیساں، واپسی کر ݙیساں۔ اوں سمجھایا، اوں آکھیا توں میکوں کدے لٹیسیں کیویں واپسی؟ اوں آکھیا یار جو کجھ کریساں تیݙے پاسے لٹیساں، اگر نہ لٹا سڳیم تے تیݙا کوئی حل کریساں فصل دے دوران۔ بندہ پیسے ݙے ݙتے، او چلا ڳیا، اوندے کولوں پیسے خرچ تھی ڳئے، پیسے او ٹائم تے نہ لٹا سڳیا۔ تے ڄٹ زمین پلائی کھڑا ہئی، پہنچ ڳیا اوندے کولوں، یار پیسے ݙے، میں زمین وہاوݨی ہے تے میرے، جیڑھ کہ میں کلھے ݙاند نال تے نہیں وہا سڳدا، ݙوجھا ݙاند ہوسی تے میں وہیساں۔ اوں آکھیا یار میرے کولوں پیسے کائنی، تے ݙوجھا میکوں گھن ڄل، میں تیݙی ݙاند دی جا تے جتائی کرویناں، میں کہ ہل وہیناں، اوندے کٹھے رل کے ہل وہیسوں۔ اوں آکھیا یار تیرے کولوں نہ تھیسی کم۔ اوں آکھیا یار جیویں تیرا ݙاند چلسی میں وی اوہے نہیں چلساں، زور لیساں، اللہ خیر کریسی۔ ٹھیک ہے بھئی، چلا ڳیا۔ ڄٹ ہک پاسے ݙاند کھڑا ݙتا، ہک پاسے او کھڑا ݙتا، بندے کھڑا ݙتا، زمین واہݨ پئے ڳئی۔ ایں دوران ڄٹ دا ہک دوست ہئی، یعنی کہ دوست کیا، او بادشاہ او آندا ہئی زمیناں کوں چکر مار تے، اوندے نال دعا سلام ہئی۔ تے او ݙٹھس ہک پاسوں انسان ہے، ہک پاسوں بیل ہے، ہل واہندے پئن۔ اوں آکھیا یار توں تاں ظالم انسان ہے، ہک پاسوں بیل تے ہک پاسوں انسان، اے کیا چکر ہے؟ اونکوں حال تے اوں آکھیا میرے کولوں پیسے ادھارے گھن ڳئے تے پیسے نہیں لوٹا سڳیا تے ہݨ اے اوندی جا تے، ݙاند دی جا تے کم کریندا کھڑے۔ اگر نہ تاں میں ݙاند گھن گھندا میں، ہل وہا گھندا میں، اے اوہو کم کریندا کھڑے۔ اوں آکھیا یار، اوں سݙیس، اوں آکھیا توں ایکوں کڈھ چھوڑ تے پیسے میں ݙیناں۔ تے او ݙوجھے بندے جا پیسے ݙیوݨے ہن، اوں آکھیا یار میں تیرے کولوں پیسے نہیں گھنݨا چاہندا۔ اوں آکھیا کیوں؟ اوں آکھیا سدا اے وقت نہیں رہݨا۔ اوں آکھیا یار توں بھولا آدمی ہے، کیوں بھئی توں پیسے تیرے کولوں ݙینا، میں تیرے کولوں گھندا ہی نہیں۔ اوں آکھیا سدا اے وقت نہیں رہݨا، میں تیرے کولوں پیسے نہیں گھندا۔ بادشاہ چلا ڳیا، ڄٹ کہ ہل وہا کے ٻاہروں نکل آیا، ڄٹ کوں آکھیا ونڄ ݙاتری چا کے گھاہ کپا۔ او گھاہ کپݨ ڳیا، اتھاں ڄٹ کوں سونا لدھا تے او سونا چا کے، گھاہ چا کے گھر آ ڳیا۔ او ڄٹ کوں ݙکھایا، اوں آکھیا یار تیری زمین اچ ڳیا، گھاہ کپیم، اے سونا لدھے تے اے چا گھن۔ اوں آکھیا یار اے سونا میݙا نہیں، میݙا گھاہ ہے، میں گھاہ رہایا میں، میں سونا نہ رہایا، اے سونا تیکوں لدھے۔ سونا تیکوں لدھے، توں ایندا جیڑھا کجھ کرݨے کر۔ او بازار چا ڳیا، چیک کرایا سنیارے کولوں، واقعی سونا ہئی۔ اونکوں ویچ کے پیسے گھن آیا۔ جیڑھے ڄٹ دے پیسے ہن، ڄٹ دے پیسے کوں ݙے کے آپ چلا ڳیا۔ دکان لائی اس، کاروبار کیتا اس، مکان بݨوایا، شادی کیتی اس، اوندا بھلا یعنی کہ حساب کتاب تھی ڳیا۔ ٹھیک ہے بھئی، ول سال تھی ڳیا، ڄٹ کولوں بادشاہ آیا، بادشاہ پچھا، او سݨا اپݨے یار دا، جیکوں ہلاں اچ وہائی ودا ہوں، آکھیا گدا کوں سونا لدھے، اوندا اڄ کل باغ بہار ہن، او کاروبار کریندا پئے تے خوشحال ہے۔ بادشاہ آکھیا چلو اوندے کولوں ڄلوں، اوندا حال گھنوں۔ بادشاہ چلا ڳیا اوندے کولوں، کٹھے رل کے اوندے کولوں، اوں ٻلہایا، خدمت کیتوس، حال کیتوس، اوں آکھیا حال ایویں، گدا اوں آکھیا سدا وقت اے نہیں رہݨا۔ اوں آکھیا یار توں بھلا آدمی ہے، اے کینجھا وقت ہے؟ تیرے تے اللہ دی رحمت ہے، کیوں نہیں وقت اے نہیں رہݨا؟ اوں آکھیا سدا اے وقت نہیں رہݨا۔ بادشاہ چلا ڳیا، ڄٹ چلا ڳیا۔ اوندی شاہی دے وچ نا وزیر ہے، وزیر مر ڳیا، سیاݨا آدمی ہئی۔ تے انہیں تلاش کیتا، پڑھیا لکھیا تے سیاݨا آدمی کوئی نہ لدھا انہاں کوں۔ انہیں ولا او ڄٹ کولوں آئے جیڑھا کاروبار کریندا پیا، دکان چلے پئی، انہاں آکھیا تیکوں وزارت ݙیندے ہیں تے ساݙے کولوں کم کر۔ حساب کتاب مک ڳیا، اونکوں گھن ڳئے، وزیر بݨ ڳیا او۔ اوندا ولا مزید باغ بہاراں تھی ڳیاں، حالات بہتر تھی ڳئے، بہترین سارا کوئی نظام چلݨ پئے ڳیا۔ ولا سال بعد ڄٹ کولوں او بادشاہ آیا، حال احوال کیتا، سݨا اپݨے یار دا، آکھے خدا توں کاروبار کریندا پیا، کاروبار کولوں اوندی شے دے وچ وزیر مر ڳیا، اوندی جاہ تے کوئی وزارت مل ڳئی۔ او اڄ کل باغ بہاراں ہن، ادھا مالک ملکیں دا۔ ٹھیک ہے، میں ڳیو ملے اوندے کولوں۔ ملݨ پہنچ ڳیا اوندے کولوں، سݨا حال حویلا، گپ شپ لوئے نے، اوں روٹی پاݨی کھوایا پلایا، انہاں دی خدمت کیتی نے، حال کیتا، اوں آکھیا سݨا، ݙے حال، کیہاں وقت ضرورت؟ اوں آکھیا سدا ہے، وقت نہیں رہݨا۔ اوں آکھیا یار توں پاگل آدمی ہے، شکر کر اللہ تعالیٰ دا، تیکوں ہر شے درے ملدی پئی ہے، توں ولا ݙے، سدا ہے وقت نہیں رہݨا۔ اوں آکھیا لکھ، سدا ہے وقت نہیں رہݨا۔ ٹھیک ہے، بادشاہ لکھ کے چلا ڳیا۔ ولا کہ وقت گزردا رہ ڳیا، گزردا رہ ڳیا۔ اوندی شے دے وچ جیڑھا بادشاہ ہئی، او ہی مر ڳیا۔ اوندی جاہ تے او وزیر کوں بادشاہ بݨاوݨ توں نہ، اوکوں ولا شے دا بادشاہ بݨ ڳیا۔ او تے مزید ولا مالک بݨ ڳیا ہر شے دا۔ او بادشاہ ڄٹ کولوں جیڑھا آندا ہے، ولا او آیا وزیر اوندے کولوں، ڄٹ کولوں۔ پچھوسی حال حویلا، اوں آکھیا سݨا اپݨے یار دا حال، جیڑھا کٹھے ہل وہایا نے اوندے کولوں۔ اوں آکھیا خدا حال کیا سݨاواں اوندا؟ او بادشاہی اچ، اوندا بادشاہ مر ڳئے، اڄ کل او بادشاہ بݨ ڳئے، اوندے مزید ترقیاں تھی ڳئن۔ ٹھیک، اوں آکھیا ڄلدے پاں اوندے کولوں ولا پچھوں حال حویلا۔ اوندے کولوں آکھ ݙیو نے، اوں خدمت کیتی، سݨا اوں آکھیا حال حویلا، اوں آکھیا سدا۔ پہنچ ڳئے انہاں ولا اوندے کولوں، او تاں بادشاہ بݨ ڳیا اوندا یار ڄٹ جیڑھا ہئی۔ ٹھیک ہے بھئی، اوں آکھیا ولا پچھو نے حال حویلا، اوں آکھیا سدا ہے وقت نہیں رہݨا۔ اوں آکھیا کینجھا بندہ ہے، تیکوں بادشاہی مل ڳئی، توں آہدیں ولا سدا ہے وقت نہیں رہݨا۔ اوں آکھیا نہیں رہݨا۔ ٹھیک ہے بھئی، چلے ڳئے واپسی۔ ول سال بعد ولا ڄٹ کولوں پچھیس حال حویلا، اوں آکھیا کیا حال ہے؟ اوں آکھیا او ڄلے اوندے کولوں حال حویلا پچھدا ہے۔ اوندے کولوں ڳیو نا تے او بندہ فوت تھی ڳیا ہے تے قبر تے لکھوائی ڳیا ہے، سدا ہے وقت نہیں رہݨا۔ اوندی قبر تے ڳیو نے واقعہ لکھیا کھڑا ہے، سدا ہے وقت نہیں رہݨا۔ اوں آکھیا کینجھا بندہ ہے، بادشاہی ملی، سارا کجھ ملا، اڄاں وی کیا ملݨا چاہندا ہے ایکوں؟ تے او ولا چلے ڳئے گھر دو، ولا سال بعد ولا او چکر لایا ڄٹ دو بادشاہ، سݨا اوں آکھیا یار دا حال، اوں آکھیا ونڄ ڄل پتہ کروں قبر اوندی تے، قبر اوندی تے ڳیا سی تے او قبر اوندی مٹ چکی ہئی، دریا آیا، دریا چا ڳیا، سدا ہے وقت نہیں رہݨا۔ اچھا ناظرین، ہݨ تساں اے ݙیکھ گھدے کہ جیویں بھائی ہونی اے سٹوری سݨی ہے کہ سدا وقت ہکو جیہا نہیں رہندا۔ اے رشتہ داری وچ وی ایہے مسائل ہن، جیڑھے چنڳے چوکھے ہن او صحیح ہن، جیڑھے ماڑے ہن بس او ہلکے ہن، غلط ہن۔